اي راڻا خان، اي سڻڻ ۾ آيو آ ته چنه سرڪار اي ماڻهوء جو وڏو ڪٽڪ پيو موڪلي. ڪانبو خان، هن راڻي خان کي اهڙن ڪٽڪن جي پرواهه ناهي. مان انهن ڪٽڪن کي ڪاٽڪو سمجهندو آهيان. انهن ڪاٽڪن کي ڪٽڪو ڏئي هيئن روانو ڪندس. اي راڻا خان، اي هو به ته وڏي هام هڻي پيا اچن، اي گهٽ ته هو به ڪونه ڪندا. ڀلي ڪري اچن نبو، ڀلي ڪري اچن. خوش امامديد جيء ڪري اچن. آئون، راڻو خان، هي سڀ، توهان سميت، انهن جو استقبال ڪنداسين. چونداسين، ڀلي ڪري آيا. اي راڻا خان، اي تون هن ڳالهه کي مذاق پيو سمجهين ڪيا؟ مون سڄي ڪم جو بندوبست ڪري ڇڏيو آ. گاڏيون به تيار آهن، همراهه به تيار آهن. رڳو ميدان تي لهڻ جي دير آ. راڻي جي ڌڌڪار چڱن ڀلن ڪنڌارن جا ڪنڌ ڪري پون. اي راڻا خان، اي سارنگ ۽ ڀوري وارا ڪٿ آهن؟ اهي به پنهنجي جاء تي تي محفوظ ۽ مضبوط آهن. اي راڻا خان، اي هو پاڻ سان گڏ ڪين هوندا ڪي؟ نبو، ويهڻ کان اڳ ۾ هر انسان کي اهو سوچڻ کپي ته اها منصوبه بندي ڪيئن ڪبي آ. انهيء ڪري چوان ٿو ويهڻ کان پهرين منصوبه بندي ضروري آ. اي هائو، اي هيئن ته آهي. هن راڻي خان وٽ اهڙي منصوبه بندي ٺهيل آ، ڀلي هنن وٽ ڇو نه وڏا ڪاٽڪن جا ڪٽڪ هجن، هڪ ئي نه راڻي جي ڌڌڪار ٿي ڇڙ وڇڙ ٿي ويندا. اي راڻا خان، اي اسان کي به سڻائي ته سهي. هاڻي ٻڌو، کوهه جي پاسي ڏي اچڻ جا ٽوٽل ٽي رستا آهن، ٽي رستا اچڻ جا آهن. هائو، سي ته مون به ڏٺا آهن راڻا. منڍ واري رستن واري مورچن تي ماڻهو ورهائي ورهائي ويهارڻا آهن. اي هائو، اي پوء راڻا خان؟ ڪامو خان، جيڪو منڍ وارو مين مورچو آ نه، ان تي پاڻ هونداسين. اي هائو راڻا خان، اي پوء ڪڄاڙو ڪيون؟ ان کان اڳي واري مورچي تي سارنگ، ڀوريو ۽ ماڻهو هوندا. اي هائو، پوء راڻا خان؟ باقي رهيو ٽيون مورچو، اهو دودل جي حوالي ڪيو اٿم. اي هائو، اي ٻيلي اهو ته خاصو. ڪا به ڳالهه ٻڌ، همراهه پنهنجي مورچن تي پهچي چڪا آهن ۽ گاڏيون به تيار آهن. اوهان تياري ڪيو ته هلون ۽ ماڻهن کي به گڏ وٺي هلڻو آهي. اي راڻا خان، اي پوء اسين تياري ڪري وٺون ۽ پنهنجي سڄي ڪيون. بلڪل اها ئي ڳالهه ته ڪيون ٿا. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.